السلام عليكم الولاد. معكم باز وزيد في فيديو جديد. نخمس كاسكيت. لحظة، وين هي؟ باش نبداو نجاوبوا على الأسئلة. مانيش باهي برشا في الفرنسي. Ton personnage est-il un garçon? Oui. Réel? Oui. بالطبيعة يوتيوبر. Ton personnage? Non. Ton personnage fait-il partie du milieu du jeu vidéo? Oui. Ton personnage fait-il des vidéos sur Minecraft? Oui. Porte-t-il des lunettes? شفتوني؟ Oui. Ton personnage est-il lié à Fortnite? Non, نكره Fortnite. اسكت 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 ساكن فمك. تعرف Ton personnage fait-il des vidéos sur Roblox? في الشين الأخرى بوزوزين 2 باش نعمل. أنا فيديو. اسكت لي. Ton personnage est-il un adulte? Non. Ton adulte non. Est-il un grand frère? Oui. عندي أخويا يكبر مني، أما أنا أكبر من أختي. Ton personnage est-il de le sang? Non. What? Non. Continue, oui. Ton personnage vit-il avec ses parents? Oui. استنى عشان نجيب الشارجور. هاني جيت الولاد. استنى خلينا نحط هذا. Ton personnage rend youtubeur? Non. Ton personnage vit-il dans la même maison que toi? Hein? Ne sais pas. Non, t'as pas du tatouage. Ne sais pas. Son âge a-t-il déjà vu ton visage? Non. Ton personnage? Je m'en célèbre. Ton personnage est-il français? هذا صار لي البرسوناج اللي قدامي عامل السحر ولا شنو. Ton personnage a-t-il des sœurs? Oui, عندي une sœur. Ton personnage plus de 15 ans. ليه عامل السحر؟ A-t-il une sœur connue? Oui. Son âge? Non. Ton personnage féminin? Non. بازوزيد يقول بازوزيد. Non.
Non. Je te le file, non. Habitué avec ton... Non. T'es l'arabe, oui. Ton personnage a-t-il un grand frère? Oui. Bazozid. يقول Bazozid. On continue, oui. Blé. Mécanique. Non. Partie de la patte patrouille. تفاش في أختكم كذاك. Ton personnage peut-il bouger? Non. Oh oui, oui, يا ربي. Ton personnage est-il un cerf? Non. في Barbie. ليه بالطبيعة ليه. Ton personnage a-t-il été tué par Dark Vador? Là. Je dis. Non, plus. Ton personnage rappeur? Oui. Astaghfirullah. Astaghfirullah. Oui. De vêtements féminins. Non. Ton personnage a-t-il un frère aussi connu? Non. Ton personnage a-t-il une girafe? Non. Ton personnage est-il déjà entré dans... Oui. Peut-il parler? Oui. Ton personnage est-il un... Non, مش مشهور. Mon frère adoptif. Non. Continue. Oui. Personnage... Non. Personnage vite. Vite avec toi. Oui, يظهر لي. Ton personnage ressemble-t-il à une fille? ليه مشبهش une fille. Ton personnage a-t-il déjà dormi chez toi? Oui. Non. ما يخرجين يا زايا. لحظة أنا نجد. Chose imposteur. ليه عاد؟ منجمش نبدل اللغة. لونج. العربية. أقسم بالله من الحمد لله يا ربي. إن شاء الله نجم نفهم أكثرك. حتى غادي سوف أقرأ أفكارك. دع أطفالك يلعبون بأمان. هل تريد تفعيل؟ لا شكرا. هيا ننطلق. الشخصية عضو؟ لا. هل الشخصية حقيقية؟ نعم. هل أنت أنثى؟ لا. هل أنت يوتيوبر؟ نعم. هل الشخصية مشهورة بسبب الألعاب الإلكترونية؟ السيدة ذاك ولا أبو فلة مثلا. هل الشخصية من أصل عراقي؟ لا. هل الشخصية من أصول سورية؟ لا.
هل الشخصية من أصول السعودية؟ لا. هل الشخصية عربية؟ نعم. هل الشخصية من الأردن؟ لا. هل الشخصية متزوجة؟ لا. هل الشخصية من أصول مغربية؟ لا. هل الشخصية من أصول جزائرية؟ لا. لا. هل الشخصية تونسية الأصل؟ نعم. هل الشخصية يتابع حسابها أكثر من المليون؟ لا. هل تحترف الشخصية الغناء؟ نعرفش نغني جملة. هل الشخصية ذات بشرة سوداء شعر يظهر لي؟ نجم نقول نعم. هل تمتلك مثل الكلب؟ لا. من 1000 متابعة على الشخصية. هل لدى الشخصية أكثر من 1000 متابعة على اليوتيوب؟ لا. الاسم الشخصية أول هو نفس اسمك أنت؟ لا. هل اشتهرت هذه الشخصية عن طريق اليوتيوب؟ اخرج. ليه لا تدخل؟ هل الشخصية على أنا لا أعلم. هل الشخصية من عائلتك أو أقرأ؟ لا. هل الشخصية ذات شهرة ولا الشخصية أحد أصدقائك؟ لا. ما عادش عنده أسئلة المسكين. نبدأ هم أهل الشخص. يخرج. نعم. يخرج برا. زهر يا ربي. ليه هل ولدك؟ بسم الله الرحمن الرحيم. هل الشخصية أنثى؟ لا. هل الشخصية يوتيوبر؟ نعم. الشخصية تعيش في الكويت؟ لا. لا. الشخصية نحيف؟ لا. أصل العراق؟ لا. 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 نعم. نعم. تعيش الشخصية في كندا؟ لا. اسكت لي تو في تونس شو جايب لي كندا؟ شخصية الغناء؟ لا. لا. تظهر الشخصية على الشاشة التلفزيونية؟ لا. 20 و50؟ لا. لا. هل الشخصية بنفس عمرك؟ هل الشخصية لديها فوبيا أو خوف من شيء معين؟ نعم. هل تحب الشخصية اللون الأحمر؟ لا. أوي كسكت حمرا. تلقت شخصية هدية من شخص غامض؟ لا. تملك الشخصية منزل خاص؟ نعم. قرب الاستمرار؟ نعم. الشخصية هي هل الشخصية من عائلتك؟ قربك؟ أنا لا أعلم.
الشخصية. لا. شخصية على شخصية على المعرفة. شخصية بكر. أنا لا أعلم. يمكن لا. تكنولوجيا الكهرباء. لا. طريق. لا. قابلت هذه الشخصية. أنا لا أعلم. فكر قل بازو زيد. قل بازو زيد. أهل الشخصية أيضا. نعم. اسم الشخصية هو. لا. اسمي بنانا ولا وشين اسمه بازو زيد. هل الشخصية في نفس يوم ميلادك؟ نعم. الشخصية من أصول أفريقية. نعم. تكره الشخصية دولة فرنسا. نعم. أنا غير نفس متقبليك ذاك الدغش اسمه استمرار. نعم. ذيك لا. أوروبية. لا. هل الشخصية تعيش في تونس؟ نعم. تمثيل كوميدي. ليه مازلت صغير. هل الشخصية طالب مدرسة؟ نعم. تمتلك الشخصية قناة خاصة بالألعاب. نعم. هل الشخصية من لعبة. أنا رجعت لها. أنا فري فاير. لا. المغربية. لا. من عمر الطفولة. نعم. لا. الشخصية تجيد لعبة. رجعت نلعبها لما يمكن. الشخصية على قيد الحياة. أنا لا أعلم. غسان دلاج. الاستمرار. نعم. يتيمة. هل يمكن. نعم. الشخصية من طلبة المرحلة الثانوية. لا. الشخصية معروفة عن طريق الألعاب الإلكترونية. مش برشا. نعرفش. هل تدرس الشخصية الصف الابتدائي؟ نعم. سنة رابعة أنا ابتدائي. الفقد بسبب حادث. لا. عزوز جيمر. يا ولدي بازو زيد. القبل الشخصية في بيتك مرت. لا. الشخصية من إحدى دول المغرب العربية. لا. الشخصية. لا. لا. شخصية في مدرستك. نعم. تعيش شخصية معك في نفس المنزل. تحب الشخصية أكل الدجاج. نعم. الشخصية تمتلك سيارة. نعم. نجمت تقول بازو زيد. آخر دقيقة زي. هل شارك اللاعب في كأس العالم 2010؟ لا. سبق أن تحقق لقد هدف الدوري السعودي. مش مدخلني. مش جيد. تتكلم شخصية اللغة العربية. نعم. الشخصية المسلمة.
نعم. الشخصية ذات الشهرة لا. الشخصية الجزائرية لا. الشخصية المغربية لا. الشخصية ذكر نعم. تظهر الشخصية على قناة بداية نعم. تمتلك الشخصية سيارة لا. شخصية أكل الفشار أي قطاني أي. تعيش شخصية في السعودية لا. تفضل الشخصية أجهزة على الآيفون الأندرويد نعم. البلد الشخصية في المدينة لا. تحب الشخصية السيارة لا. بازوزيد قل بازوزيد فوكس كرافت. استنى مش نكتب بازوزيد. مش بازوزيد. واضح أنني لا أعرف الشخصية. أرجو الحقل بازوزيد. بازوزيد ما ملقانيش الوليد. تنتفرج في الفيديوهات ونشوف روحي. مش لازمني اكثر ابوني مش عارف. باهي باي الوليد. باش نخرج نترينا من بعد. باي.